ویلے آ مصر آلیں کوں کلمہ پڑھائے، جو کٹھے تھی ہن تے آکھے نے، سݨا، جتنی کلمہ نہ پڑھیا سے، اساݙے سئیں رسم بݨی ہوئی ہے جو اساں ہر سال کنواری چھوکری سنگار تے ایہی دریا دے وچ سٹیندے ہاسے تے چھلاں کڈھیندے۔ سوہݨا، ہݨ کلمہ پڑھ گھدے سے، پچھݨ آیوں جو پاݨی میں کائنا ݙیسے سئیں، آکھو تاں چھوکری ول سنگار تے سٹوں یا نہ سٹوں؟ آپ فرمائے نے، جیڑھے کم وچ گھاٹا پووے انسان دا، حکم کائنی میݙے رحمان دا۔ او چھوکری ہرگز نہ سٹاہے، نہ ݙیوے پاݨی تاں ول میکوں ݙسا۔ فرمائے نے، ساوݨ کنوں کتی دی موسم آ ڳئی، پاݨی دی چھل نہ آئی، لوک کٹھے تھی آئے۔ سوہݨا، امیر المومنین، فصل کیویں بݨسے؟ پاݨی تاں نہیں پیا آندا۔ فرمائے نے، او پاݨی کیسی ݙتا؟ سوہݨا، پاݨی کیسی ݙتا؟ فرمائے نے، اچھا، مونجھے نہ تھیوو، ایویں کرو، قلم تے کاغذ چاؤ، خط لکھ ݙیو۔ ہݨ ایمان نال آکھو ہاں، خط ہوں کوں لکھیندے جیڑھا پڑھ ہی سڳے، ݙیکھ ہی سڳے۔ غلامیں آکھے، سوہݨا، خط جو پیا لکھدیں، اونجا اکھیں تاں کائنی، زبان تاں کائنی، پڑھسے کیا نال؟ سئیں، او تاں دریا ہے۔ فرمائے نے، بھاویں او دریا ہے، اساݙے خطیں کوں منݨ آلا کبریا۔ جوش چین عمر سئیں، فرمائے نے، قاصدا، خیال فرماویں، جھکی چا تے کھڑ، چٹھی نہ پڄاویں، متاں ٻݙ ونڄے، ول ساکوں نہ گلہ ݙیواویں۔ وے اچی چا تے کھڑ، خط بھکاویں، پچھلے پیریں ول جلدی تھرکدا۔ آہدے جݙاں میں خط پڄایا، ایجھی چھل آئی اے، قاصد دی ٻکی کوں چم تے واپس ڳئی اے۔ مسلمانو، عاشق آہدن، یہ شان ہے خدمت گاروں کی، سرکار کا عالم کیا ہوگا، بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا۔